السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ طبیعت سیٹ ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بھٹی ولاگ 786۔ پیارے دوستو، امید ہے کہ تساں ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، شاد رکھے، آباد رکھے۔ پیارے دوستو، حسین موسم ہے، بڑا پیارا ماحول ہے۔ پچھاں ݙیکھو، بیک گراؤنڈ تساں ݙیکھ سڳدے پئے، بڑا سبزہ، بڑا ہی پیارا ماحول بݨیا کھڑے سئیں ساݙے گاؤں دا۔ تے اڄ ساݙے کول آئے ٻیٹھن سئیں سانول بھائی۔ انہاں نے آکھیا سئیں اساں تہاکوں اڄ سݨینے ہک کافی خواجہ غلام فرید صاحب رحمۃ اللہ علیہ دی۔ تے اساں سئیں سݨنے اڄ کافی۔ تے جیڑھے نویں دوست ہن ساݙے چینل تے آوݨ والے، او سئیں ساݙا چینل لازماً سبسکرائب کر گھنن۔ تے مہربانی ہوسی انہاں دی۔ تے بیل آئیکن لازماً پریس کریسن تاکہ آل دے اتے، تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو لازماً ہی جلدی نال انہاں کوں پہنچ ونڄے سئیں۔ کیا حال ہے سئیں جناب سانول بھائی، ٹھیک وے؟ اللہ دا شکر۔ طبیعت سیٹ ٹھیک ہے سئیں؟ دوستاں دی نذر کوئی ارشاد فرماؤ چا سئیں۔ السلام علیکم دوستو، میں اڄ تہاکوں خواجہ غلام فرید دی کافی سݨیندا پیاں۔ تمام حضرات لائک ضرور کریسو، سبسکرائب کریسو تے شیئر کریسو۔ شیئر کرے۔ چلو مہربانی۔ وسدے پار ہاسے، مرضاں تاں تیں لایاں، پہلے کݙݨ بیمار ہاسے۔ اوئے ہوئے، کیا بات ہے، کیا بات ہے۔ درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندن، ویسن گزر، اصلوں نہ ݙر، ویسن گزر، اصلوں نہ ݙر، ظلمی سفر ایویں ہوندن۔ واہ، کیا بات ہے۔ دل درد توں واہ جی واہ۔ ماندی نہ تھی۔ عشق وچ مشکل ٻہوں، چت چلئی تے کپ ڳل ٻہوں۔ مت کریں اے دل ٻہوں، کیا بات ہے، ہمت کریں اے دل ٻہوں، اوکھے پہر ایویں ہوندن۔ عامر بھائی۔ واہ جی واہ، کیا بات ہے سئیں۔ ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندن، دل درد توں ماندی نہ تھی۔ چک پئی سسی ہک تل کنوں، ماہی ونڄایس ڈھل کنوں۔ چک پئی سسی ہک تل کنوں، ماہی ونڄایس ڈھل کنوں، مر ڳئی مٹھی منزل کنوں۔ کیا بات۔ سوہݨے دے شر۔ ہائے ہائے، عامر بھائی۔ پئی سسی ہک تل کنوں، ماہی ونڄایس ڈھل کنوں۔ چک پئی سسی ہک تل کنوں، ماہی ونڄایس ڈھل کنوں، رہ ڳئی مٹھی منزل کنوں۔ سوہݨے دے شر ایویں ہوندن، دل درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندن۔ واہ جی واہ۔ دل درد توں ماندی نہ تھی۔ عاشقاں دے سالار ہوسن، کربل دے غازیاں دے صدر، مرسل محمد دے پسر، مرسل محمد دے پسر، جان و جگر ایویں ہوندن، دل درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندن، ویسن گزر، اصلوں نہ ݙر، ظلمی سفر ایویں ہوندن، دل درد توں ماندی نہ تھی۔ جی پیارے دوستو، امید ہے کہ تہاکوں اے چھوٹی ساݙی کاوش پسند آئی ہوسی۔ خواجہ غلام فرید صاحب رحمۃ اللہ علیہ دی کافی سانول بھائی نے سݨوائی ہے سئیں۔ امید کریں تہاکوں اے ویڈیو ساݙی پسند آئی ہوسی۔ اگر ساݙی اے کاوش، ساݙی اے ویڈیو پسند آوے تاں ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو تے بیل آئیکن تے لازماً آل تے کلک کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاݙے کول بآسانی پہنچ ونڄے۔ کمال مہربانی، کمال محبتاں، شکریہ۔ نیکسٹ ٹائم انشاءاللہ نیکسٹ ویڈیو دے نال ملسوں انشاءاللہ۔ اللہ حافظ۔